አርዕስተ ዜና ትማሊ ዝተጀመረ ሃገራዊ ኮንፈረንስ ህዝቢ ለምውን ቀፂሉ ውዒሉ ኣብ ቀርኒ አፍሪካ ዘሎ ምርግጋ ብምጥንኻር ንሰላም ዘአህጉር ምስራሕ ከም ዝግባእ መራሕቲ ሰራዊት ኢትዮጵያን ሶማልያን ገሊጾም ካብ ዜና ወፃኢ ሓማስ 6 እስራኤላውያን ካብ ቤት ማእሰርቲ እንትፈትሕ እስራኤል ግና ትልሚ ምፍታሕ 620 እስራት ምንዋሓ ኣፍሊጣ سلام تعنا بالله زخوركم تملكتنا كما يتعلو لك ساعة 9 خوينو نس ساعة تلالو زيناتات حزنا متينا لنا زيناتات ندامرحكم ساهمتنا أنا برام سام فلما بحصر زيناتات كنجمر انتن تصوم سرحت فقرن محرتن بمسرح كخون يقبا كبلو بصو كاردينال أبن برهان يسوس قليصوم ليك باباس كاثوليكاويت بيت كريستيان إثيوبيا بصو كاردينال أبن برهان يسوس صباح زعتو صوم مخنيات بمقبار أب زحلفو ملختي عبي صوم تنصوم محرت እግዚአብሔር ንክበዝሕልና ብጾምን ጸሎትን ብዘበለጸ ጠንኪርና ካብዘለና ንዘይብሎም ብምክፋል ክኸውን ይግባእ እዮም ኢሎም ከምውን ንስሐ ብምታው ምስ ሰባትን እግዚአብሔርን ብምትዕራቅ ርክብና ምሕዳስን ምጥንኻርን ስራሕቲ ፍቅርን ምሕረትን ብምስራሕ ክኸውን ይግባእ ኢሎም كفو كاب مزراب كاب مسمعن مرأين معقاب أكال صومنا يخون كبلون أتحساسي بوم تماليز جمر هاجراوي كونفرنس حزبي لوم عنتون قصيلو وعلوم اتي كونفرنس اب اديس ابا دريداوان حويسو اب 14 ከተማታት تمال مكياد يذكر اتهاجراوي كونفرنس حزبي لومون قصيلو اب استفاليا شومنت ከተማታት كካيديوم اتي سالة زلو كونفرنس بكوميتين ابالات بيت مخرن فصامي سراحن بارتي بلصقنا زمراح كم زخونه تحبيرلهم بارتي بلصقنا نسلاماو زته برو كل غزه كوفوتي كبلو دكتور ابراهام بلاي غليصوم اب كتما شجر حزباوي كونفرنس يسالطلم ابتي مدرخ استرخبو ابال كوميتي فصاميت سراح بارتي بلصقنان منستر مسنون قلاما كابتاتن دكتور ابراهام بلاي تي بارت حدنت حزتات نمطنخار حبراو زانتاتات نكفطرو يسرحلو يلوم صقمات بزتنا مفتاح بهالي بمعبال زلاق هنصت سلام نمنغاس انفت كم استقمطون غليصوم اللهم زين كعوت ناي كل سب تساتفو وسانيو بمبال بارتي بلصقنا نسلاماو زته كل غزه برو كفوت كم زخونه ارغاغيصوم رئيس محدار كل الامحره ايته ارغا كبده بغدوم استقمطو انفتات بمتغبار هاغراو شتوتات معوات كم زغبا غليصوم اللهم بارتي بلصقنا أبز حلف عماوتي أب عودي قطبة بوليتيكا محبراون دبلوماسيون وزتم عوتات كم زمزقب أبرهم إثيوبيا بكلهم عودتات نبراخ زوسدون باق حزبي زرقاقصون تكبارات يسالوتو كم زلو وانتزاري بوم تي بارتي أب مبل كالاي سرع قبائي ربحة إثيوبيان حزبان زحلو كموغون زهاجر أب عالم قبو بوتان كتحز قبرو وسانتات متحلافو الزخاخيرهم اللهم سلازخون استقمتو أنفتات بمتكبار هاجراو شتوتات نمعواتن سرحة المعاتن سناي ممحدارن ترباري بكام مسلات يدل قبلو ملقتهم حلاليفهم كاب محبرسب زلعلو حتتات نمفتاح بتقرات كسراح يكبلو رئيس محدار سيدامان عبال كوميتي فصاميت سراح بارتي بلصقنان ايته دستا ليدامو غليصوم
ካብ ከተማ ኣዳማ ዞባ ምብራቕ ሸዋን ኣርስን ዝተውጻጹ ክፋላት ማሕበረሰብ ዝተሳተፍሉ ኣብ ከተማ ኣዳማ ህዝባዊ ኮንፈረንስ ይሳለጠሎም። እቲ መድረኽ ካብ ቃል ክሳብ ባህሊ ብዝብል መሪ ሓሳብ ኣብ ካልኣይ ስሩዕ ጉባኤ ፓርቲ ብልጽግና ዝተቐመጡ ኣንፈታት ከምኡውን ኣብ ልምዓትን ሰናይ ምምሕዳርን ዘተ ይግበረሎም። ኣይተ ደስታ ሌዳሞ ፓርቲ ብልጽግና ካብ ዝምስረት ሓጺር እዋን ዝገበረ ዋላ እንተኾነ ብዙሓት ለውጥታት እናመዝገበ ከም ዝርከቡ እዮም ኣብርሆም። ፓርቲ ብልጽግና ናይ ኩሎም ኢትዮጵያውያን ሓበራዊ ዕድልን ሓበራዊ ቤትን ይክብሉ እውን ተዛሪቦም እዮም። እቲ ፓርቲ ኣብ መበል ካልኣይ ስሩዕ ጉባኤኡ ዘቐመጦም ውሳነታት ትልምታትን ኣንፈታትን መንግስቲ ትኩረት ዝህቦም ከም ዝኾኑ እውን ሓቢሮም። ኣብ ከተማ ሰመራ ካብ ቃል ክሳብ ባህሊ ብዝብል መሪ ሓሳብ ኮንፈረንስ ህዝቢ ይሳለጠሎም። ርእሰ ምምሕዳር ህዝብታት ክልል ደቡብ ምዕራብ ኢትዮጵያ ዶክተር ኢንጂነር ነጋሽ ዋጌሾን ምክትል ኣፈ ጉባኤ ቤት ምኽሪ ክልል ሓረሪ ኣሚና ዓብዱልከሪምን ሓዊሱ ላዕለዎት ኣመራርሓቲ ክልል ኣብቲ መድረኽ ተረኺቦም ኣለዉ። ኣብቲ ኮንፈረንስ ዓበይቲ ዓዲ መራሕቲ ዓሌት ኣቦታት ሃይማኖትን ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብን ተረኺቦም እዮም። ኣብቲ ህዝባዊ መድረኽ ኣብ መበል ካልኣይ ስሩዕ ጉባኤ ፓርቲ ብልጽግና ዝተቐመጡ ውሳነታትን ኣንፈታትን ከምኡውን ኣብ ስራሕቲ ሰናይ ምምሕዳርን ልምዓትን ዘተ ይሳለጠሎም። ኣብቲ ኮንፈረንስ ህዝቢ ዘልዕሎም ሕቶታት ምላሽን መብርህን ተዋሂብዎም። ሚኒስትራት ዲፕሎማስኛታትን ጋዜጠኛታትን ኣባል ሃገራት ተፋሰስ ናይል ኣብ ዓብይ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ዑደት ኣሳሊጦም። ኣብቲ ዑደት ሚኒስትራት ማይ ኬንያ፣ ታንዛንያ፣ ኡጋንዳ፣ ሱዳን፣ ደቡብ ሱዳንን ኢትዮጵያን ሓዊሱ ጋዜጠኛታት ተፋሰስ ሃገራት ተሳቲፎም ኣለዎም። ሚኒስትር ማይን ኢነርጂን ሃብታሙ ኢተፋ ዋና መካየዲ ስራሕ ዓብይ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ክፍሌ ሆሮን ነቶም ሚኒስትራት ገለጻ ገይሮም ኣሎም። ምትሕብባር ናይል ምጉልባት ክልማዊ ለውጢ ንምጽዋርን ሓበራዊ ምዕባልን ብዝብል መሪ ሓሳብ መበል 19 መዓልቲ ናይል ትማሊ ከም ዝተኸብረ ይፍለጥ። ክቡራት ተመልከትቲ ዜናታትና ሕዚ እንዳቐጸሎም ዝርከቡ ናብ ዝርዝር ዜና ክሕልፈኩም። ኣብ ቀርኒ ኣፍሪካ ዘሎ ምርግጋእ ብምጥንኻር ንሰላም እዛ ኣህጉር ምስራሕ ከም ዝግባእ መራሕቲ ሰራዊት ኢትዮጵያን ሶማልያን ገሊጾም። بمسرة سممعنة أنكارا بفيلد مارشال برهان جلا استمر حق جلا لوخ مس سوماليا مزنوم بتكنيك ريبو زت عصالي تلوم صبصب أبيل ملقيت أيو دهب ياسين دما كم سعق تغربا أب منغو إثيوبيان سوماليان زنبرا زي مرددا منقلب بمقبار تحساس كلتا شحن 17 أب ترك أنكارا استفصم سممعنت نمرغغا قرن أفريكا ترغم زلو سممعنت كوينيو إثيوبيا نتزوبا مرغغا سلامن زلوا وسان إجام زتأمنلو ناي حبار سممعنت منقلب بمقبار سممعنت أنكارا جبوت لوتي يمص مهلاو أمونغو كلتيم هاجرات زغبر زتا تكنيك مصراح يكال أب قرب أوان قدماي مستر دكتور أبي أحمدن بريزيدانت سومالي حسن شيخ محمد يكاتيت شدشته كساب شومنت أب أديس أبابا زتمثلاتهم يذكر بمسارة زتاون أب قصالي أبونا ختما سوماليا موقديشو زتا تكنيك نخصالت بزعمت وأنفت مسرت تمالي حفشاوي إتاماجور شوم فيدرئي فيلد مارشال برهانو جولا زتمرحة الأخ أب سوماليا ريبابليك عدة سرح الساليتو أبتو عدتون دايركتور بهراو مرداتان دحننتن قلقالوت جنرال أمباسادر ريدوان حسين كم أون كالوت لعلوت حلف تسرح منغستي تساتيفهم يوم نلوخ إثيوبياون أزازي بهراوي طور سومالي حيلتات سراويت مكل خال ميجر جنرال آدم يوسف راكين دايركتور إيجنسي مرداتان دحننتن تحاجر أمباسادر عبدالله محمد علي دمو أكبابلا غيروم رميم أب أوان تعودتون أزازي سراويت مكل خال سوماليان دايركتور بهراوي مرداتان دحننت تحاجر أمونغو إثيوبيان سوماليان زوجل بتسلو ركب كلتين حجرات نيدوم إثيوبيا رعد المكلاسن أبتو زوبان تبركتو السلام من أد أنا خيراكم بتقصل له أمنة مخانو ونجلسهم منكست إثيوبيا زغتلو سخن زبالة ديمقراسين نجورا بتهاجرات قدام من تزب بوليسي وزاق قداي نقرن أفريقيا إلون نسلام تهاجر لعل فايدة خمسة لو تجلسوا تكوجل الأخ أبتو زوبا بزعبا زلو أوانا وكنت السلام زلو من رائعات ملاقيتيهم أبكرنا أفريقيا زلو
مرققا بمتنخار أبت أهجر نسلام مسرح خمس كبا أبت زتة العيليو سراويت مكلخال إثيوبيا أب حبرة أفريقيا حيل مخبار سلام صوماليا أميسوم أبتي الأخت زلوا لعل الجام أبت زتة العيليو كم أون كبكل تشحن شوعتن جميرون مرققا صوماليا مسوات النتسخفلو حيل مخبار سلام صوماليا أميسون أتميسن كالوت حيلتات صدتان أفرد خبري أبت مدرخ توهيبوميو بأميسومن أتميسن استمزقبو عوتات أصنعها بمقصال نزل سلام صوماليان لمعتن زلوا الجام متقام يقبع تباهيلو حيلتات طور إثيوبيان صوماليان تكالاته دحننت مرداتا أمرار حاون أبي صوماليان أبت زوبان بزعبا زلو كونتات صدتا بمزتاي أبي قرن أفريقيا سلام دحننت مرققان محلاو كمزدلي تسمير اليوم أبي مانقو خلتين هاجرات أبت زوبا زلو كجل رعدي الشباب بحبار نمكلا سب زقبر صعري بمتحببار كم زسرحاون تملخيتو دحننت صوماليا نخحلو منقست إثيوبيا مس منقست صوماليا بحبار صرحتهم لأخات أبزتهم تزراريبهم أبزتا كلتيهم كجلة لأخات علم لخا محبرسب بيراو طور صوماليا نخد أنخرن نحبرت أفريقيا دقاف مرققاء صوماليا لأختو استبحبو أميسوم لأختو أتنخيرو نخوازا صوعيت حاجز مقرابهم مرداتا أتتأمر كوميتي ملاخت إزي أبي مقارشو استقبرزته نسلامن مرققاءن كارن أفريقيا إثيوبيا زتختلتو سراح دبلوماسي جبتو زيت يمس محلاو مرآيات غيرو سوسديو حزب كريستيان عبي صوم انتصوم بسناي حلنا كخون يقبا كبلو باتريارك أرثوذكس تواهدو إثيوبيا بصو وقدوس أبن ماتياس تحساسيبهم وانصوم كاب مصوم بزحلف نزت أمين زعرقن بمحساب كحلف كم زقباون قليصوم يوم صبصاب من تسنوتي الماء منوران قرمعي ቀዳማዊ ፓትርያርክ ርእሰ ሊቃነ ጳጳሳት ዘኢትዮጵያ ሊቀ ጳጳስ ዘአክሱም ወዕጨጌ ዘመንበረ ተክለ ሃይማኖት ብፁዕ ወቅዱስ አቡነ ማትያስ አብይ ጾም ምክንያት በመግባር ጋዜጣዊ መግለጽ ሂቦም ቅዱስነቶም አብይ ጾም ኢየሱስ ክርስቶስ ጾም ጾም ምክንያት በመግባር ዝጽውም ጾም ምዃኑ አልዒሎም ፍቃደ ስጋ ንፍቃደ ነፍሲ አሕሊፍካ በመሃብ ክጽውም ይግባእ ክብሉ አልዒሎም እዮም በእግዚአብሔር የተከለከሉትን የተከለከለውን ግብረ ኃጢአት እንድንፈጽም ዲያብሎስ ህሊናችንን ሲገፋፋው በእግዚአብሔር ዝተከልከሉ ግብረ ኃጢአት ንኽንፍጽም ዲያብሎስ እንተደፋፈአና ኣብቲ እዋን ዲያብሎስ ክፍትነና ከም ዝተዳለወ ክንፈልጥ ይግባእ ንኃጢአት መልሲ እሺ እንተይኮነ መልሲ ኣይፋልን ኢና ክንህቦ ዝግባእ ነዚ ብቋምነት ንወስዶ እንተኾይና ዲያብሎስ እናተሰዓረ ንሕና ድማ እናሰዓርና ክንነብር ኢና ካብ ጽሊት በመርሓቅን ንዝጠመይ በመክፋለን እዋን ጾም ከሐልፍ ከም ዝግባውን መልእኽቶም አሕሊፎም እዮም በወርሃ ጾም ከመልካም ህሊና የመነጨው መልካም ስራ ማከናወን ግድ ይለናል ኣብ ወርሒ ጾም ካብ ሰናይ ህሊና ዝመጽእ ሰናይ ስራሕ ምስራሕ ግድን እዩ ምክንያቱ ጾም እንጸውም ትእዛዝ ፈጣረ ንምኽባር ስለ ዝኾነ ኣብ እዋን ጾም ንዝጠመዩ ክንምግብ ንዝዓረቑ ወገናት ካብ ዘለና ክነካፍሎም ዝተጻልኦ ክነጣዓረቕ ፈጣሪ ኣምሂሩናይ ካብዚ ብተወሳኺ ፍትሕን ሓድነትን ብምዕሳል ሰላምን ምርጋእ ክህሉ ብምግባር ክጽወም ከም ዝግባውን እቶም ቅዱስ ፓትርያርክ መልእኽቶም አሕሊፎም እዮም ፍትህ ያጡትን ፍትህ እንዲያገኙ ልናደርግ ፍትሕ ንዝሳኣኑ ፍትሕ ንኽረኽቡ ክንገብርን ሰብኣዊ መሰል ከይንካ ኩናት ከይለዓል ጽልኢት ከይህሉ ክንገብር ይግባእ بمنفس زي ጾም ንጸውም እንተኾይና ጾምና ሽጡ ክወቅዕ እዩ ዲያብሎስ እውን ክሰዓሪ ስለዝኾነ ብመንፈስ እዚ ጾምና ክንጸውም ይግባእ ኣብ ቤተ ክርስቲያን ኦርቶዶክስ ተዋህዶ ዓበይቲ ሃይማኖታዊ ስርዓት ዝሳለጠሉ ዓብይ ጾም 17 ለካቲት ከም ዝጅመር ተገሊጹ እዩ زين عداقا يقصل صفافتي أبال هاقرات قجل عسرة أبا إثيوبيا إنفست نخقبرو منستر قدات وصاي جيدون تيموتيوس صاوعي تغريبهم أبا دبو أفريكا كتما جوهانسبرغ علم أبزقات أما كل مدايت أقامات هديبو نكلت معالتات زتي أبال هاقرات قجل عسرة تزازي ملوم أبتي مدرخ استساتفو دكتور جيدون تيموتيوس إثيوبيا بمفلفل حيل ماي صحاي نفاسن جوترمال نرجن عميق عقمي زلو هاجر كم زخونتهم قليصهم زلهم سبافتي أبال هاجرات كجل عسرة أبا إثيوبيا إنفست نخقبرن أبزرقها حيل إلكتريك أفريكا نكساتفون صاوعي تغريبهم
ኣብ ለውጢ ከባቢ ኣየር ለበዳ ሕማምን ምትካል እግርን ሃገራት ብምትሕባር ምስራሕ ከም ዝግበአን እውን ሓቢሮም ሕዚ ድማ ናብ ዜና ወፃኢ ክሰግር ኣብ መበል ሻውዓይ ዙርያ ልውውጥ እስራት ሓማስ ብመሰረት እቲ ስምምዕ ጠጠው ምባል ተኽሲ 6 እስራኤላውያን ካብ ቤት ማእሰርቲ ዋላ እንተፈትሐም እስራኤል ግና ትልሚ ምፍታሕ 620 እስራት ምንዋሓ ኣፍሊጣ ኣላ መግለፂ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር እስራኤል ንትማሊ ቀዳም ተተሊሙ ዝነበረ ስምምዕ ምፍታሕ እስራት ቀጸልቲ እስራት ክሳብ ዝፍትሑ ኣናዊሕ ኣለኹ ክብል ገሊጹሎም እቲ ቤት ጽሕፈት ወሲኹ ክብሪ ቶም እስራት ዘናእሱ ተግባራት ጠጠው ክብሉ ይግባእ ክብል ኣተሓሳሲቡሎም በዓል መዚ ኮሚሽን እስራት ፍልስጤም እውን እስራኤል እቲ ስምምዕ ምፍታሕ እስራት ኣናዊሓላ እንትብል ሓማስ ብወገኑ እስራኤል እቲ ስምምዕ ጠጠው ምባል ተኽሲ ጥሒሳ ክብል ወቒሱ ስለ ዝኾነ እቲ ምንዋሕ ምፍታሕ እስራት ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ናይ ዕርቂ ኩነታት ዝበለጸ ኣጠራጣሪ ክገብሮ ከም ዝኽእል ዘጋርዲያን ጸብጺቡ ተመልከቲ ኣብ መወዳእታ ቀንዲ ዜናታት ዝዕለት ከዘኻኽረኩም ትማሊ ዝተጀመረ ሃገራዊ ኮንፈረንስ ህዝቢ ሎሚ እውን ቀፂሉ ውዒሉ ኣብ ቀርኒ ኣፍሪካ ዘሎ ምርግጋ ብምጥንኻር ንሰላም ዝኣህጉር ምስራሕ ከም ዝግባእ መራሕቲ ሰራዊት ኢትዮጵያን ሶማልያን ገሊጾም ካብ ዜና ወፃኢ ሓማስ 6 እስራኤላውያን ካብ ቤት ማእሰርቲ እንትፈትሕ እስራኤል ግና ትልሚ ምፍታሕ 620 እስራት ምንዋሕ ኣፍሊጣ ባርከስ ተመልከቲ ማዕድ ዜና በዚ ዛዘም ስለምክታልኩም ኣዝና ነመስግን ሰላም